من مراں قبرا منیگا شوق چارا کنے۔ گریوگے بدلا منیگا شاپ نازیکا جنے۔ من مراں بازین مرتا باز کرندا منی۔ من مراں بازین مرتا باز کرندا منی۔ کس نندی دا باز نہ بندی راستیاں باور کنے۔ ما شاہ بیگ لین ءَ اوشتاتگ انت، لیاری کراچی ءَ۔ اے لوگ کہ منی پشتا انت، شما گندگا ات۔ اے لوگ ءَ چہ بنو دشتیاری ءَ محمد نامیں مردے کئیت، نندیت۔ گڑا سال 1920 ءَ محمد ءِ لوگ ءَ یک چکے پیداک بیت کہ آئی ءِ نام ءَ محمد وتی پت ءِ نام ءِ سرا جاڑوک ایر کنت۔ جاڑوک وہدے مزن بیت، گڑا اے محمد جاڑوک بلوچی ساز و زیمل ءِ دنیا ءِ ہما پربرمش و بے مٹ و دروریں گوشندہ جوڑ بیت۔ چو کہ لیاری ءِ ایدگہ ورنایاں رودیت، ورنا بیت، گڑا پہ لاپ ءِ شوہاز ءَ گوں وتی پتا مزدوری کنت۔ برے گوں وتی مات ءَ ماہیگ پچیت و بہا کنت۔ مردم گوشنت کہ محمد جاڑوک شیک بہا کتگ، بلے راستیں گپ اش انت کہ محمد جاڑوک ءِ بندری کار اے بوتگ کہ آئی ءَ گد رنگ کتگ و جاڑوک ءِ وشتامتریں، زوراکتریں کار ہما بوتگ کہ جاڑوک ءَ ساز و زیمل ءِ حب و واہگ بوتگ۔ و محمد جاڑوک ءَ گوں اے حب و واہگ وتی دراہیں کار ہلاس داتگ انت، در کپتگ پہ ساز و زیمل ءِ دیما برگا و اے میدان ءَ، اے پڑا ہما حدا جہد کتگ کہ مئے ساز و زیمل ءَ یک نوکیں رنگ و یک نوکیں دروشمے داتگی۔ حاجی پیر محمد بلوچ روڈ و بشیر میموریل فٹبال کلب ءِ دیم پہ دیم اوشتاتگیں جاہے کہ وہدے واجہ محمد جاڑوک بلوچ وتی ازمی موسیقی و ساز و زیملی سفر ءَ بندات کنت و شروع کنت، گڑا اولی رندا پہ وتا اے جاہ کہ منی پشت سرا انت، پہ وتا یک کلبے ہڈ کنت و ادا وتی سفر ءَ شروع کنت۔ آئی ءَ چہ رند واجہ روت گل محمد لین ءَ استاد خیر محمد کیرو ءِ کلب ءَ، اودا وتی سفر ءَ رندگیری داریت۔ اے وڑا اے پیم بلوچی ساز و زیمل ءِ اے بے مٹ و بے دروریں توار، اے پرسوز و پر زیملیں توار جہان ءِ ہر کنڈ و پانات ءَ شنگ و تالان بیت و بلوچی ءَ یک نوکیں رنگ و دروشمے دات۔ وتی ساز و زیملی تن و ہوشام ءِ پروشگ ءَ آ زمانگ ءِ سندھی و اردو و بلوچی ءِ استاد واجہ رمضان تارگل ءِ گل ءَ روت۔ رمضان تارگل شاہ بیگ لین ءَ بیت و محمد جاڑوک ءِ ہمساہگ۔ بلے واجہ محمد جاڑوک ءِ تن و ہوشام پہ ایشیگی پروشت نہ کنت۔ پہ وتی گیشیں تن و ہوشام ءِ پروشگ ءَ آ دور و زمانگ ءِ مزنیں گوشندہ واجہ قادر بخش قادک ءِ گورا روت کہ داں زند ءِ گڈی ساہتاں اے دوئینانی ہمراہداری برجاہ بیت و مانیت و ایشاں دوئیں ہور بنت، مئے بلوچی ساز و زیمل ءِ ہما جاہ ءَ سر بنت کہ روچ مروچی مئے جہان اے پر برمشیں استالاں، اے پر زیملیں دوئیں پنکاراں یات داریت۔ دوئیں پربرمشتریں استالانی اے جہد ہما جاہ ءَ سر بیت کہ مروچی ما بے اشاں نہ بئیں و مئے ساز و زیمل بے اشاں نہ بیت۔ اے بابت ءَ واجہ محمد جاڑک ءِ شاگرد محمد بلوچ چی گوشیت؟ جہاں تک جاڑک ءِ بارہ ءَ جو ہبر بئیگ ءَ انت، جاڑک یک انچیں مایہ ناز گلوکارے بیتا بلوچانی، آئی ءِ مد مقابل بلوچی گانا والا نہ بی اور نہ یا۔ یک انچیں قصہ ئے، 1968 ءِ ہبرے، عبدالرحیم بلوچ کندانا سرا وتی رندانا، اے دبئی ءَ چہ کے، اے دبئی ءَ چہ کے، اے مئے اے ٹائم ءَ جاڑک ءِ کلب جو ہستیں، اودا استاد یارو ءِ بھی گل محمدی لین ءِ توکا۔ تو ما نندوک باں، ما کسان باں۔ تو آ بورل بھی، بورل کسرکندی بھی، استاد جمعہ بھی، سیدک بینجو والا بھی۔ تو آ کہ قصہ کا اسی اودا اتکا دبئی ءِ توکا محمد رفیق۔ تو آئی ءِ سے روچ پروگرام بیتا۔ سے روچ ءَ چہ بعد گڑا ہما ہوٹل ءَ نشتا، ما ہما ہوٹل ءَ شتگوں۔ ما یہ رفیق ءِ گونا ملاقات ما کتا، رفیق صاحب ءِ گونا۔ گڑا ما رفیق صاحب ءَ گوشتا، من کہ سے ریکارڈ آں۔ چی چونیں ریکارڈ آں؟ چی بلوچی ریکارڈ آں۔ چی ما وا بلوچی نہ سمجھاں۔ چی نہ تو انداز وا زانے نا کہ کئے فنکار ایں، کئے کلاکار ایں۔ تو اشی سئیں ریکارڈ من یا سنائتگاں۔ چی دوبارہ پدا من اے ریکارڈاں سنائیں۔ گڑا یک ریکارڈے ما ایر کت، دومی ریکارڈ ما جاڑوک ایر کت۔ لگے چی بس بند کن۔ چی بچا ما بلوچی نہ سمجھاں۔ باقی اے کلاکار ایں، اے گلوکار ایں، ایشی ءِ جو ادایاں گلوکاری ءِ، برزے روگ، جالے آیگ، کشے روگ، چری ءِ دئیگ، اے گلوکار ایں ایسا۔ نواب شاہ ءَ شتگیں، نواب شاہ ءِ توکا عالم شاہ بخاری جو ہستیں، اودا عالم شاہ بخاری ءَ چہ ایک پترے کئی فنکاراں، کئی گلوکاراں، میراثیاں، نزاناں چیاں، تو آیاں ہمے اشکتا کہ یعنی کراچی ءَ چہ دو گلوکار اتکا، جاڑوک اور قادوک۔ شتیں تو ایدا یک برے مہندی حسن کہ ہمانی کرا۔ شی تو بڑا شریں فنکاراں بھئی بلوچی ءِ توکا۔ تو شپ بیت، محفل بھئی جشن لگتا ہے، نشتاں، ایشاں قوالی جت، شیرنی والا قوالی جت جاڑوکا۔ تو آئی ءَ چہ بعد نی آیا چار مہندی ایں، نی کوئی مہندی ءِ گانے سنائینے۔ ٹھیک ہے، مہندی ءِ گانے سنائینے۔ تو مہندی حسن ءَ وتی دست گوشا کتا، شی واقعی کلاکار آں بھئی۔ کوئی سپورٹ آئی ءَ نہ بیتا، پشت نہ بیتا۔ نا؟ انیگے اگر اے دورا جاڑوک بیتے تو منی خیالا جاڑوک بارے کجا شتا رستگا۔ آ انچیں دورے بیتا۔ وتی زمانگ ءِ گیشتریں شاعرانی شعراں گوں وتی پر سحریں توار ءَ الہان کنت کہ اشانی تہا ملنگ شاہ، واجہ صدیق، مہر علی، بورل کسرکندی، عمر جمالی، استاد رحمت، تاج محمد تاجل، خیر جان، جی آر ملا، سید ہاشمی، احمد زہیر، ایدگہ شاعرانی شعراں دپگال کنت۔ و ہمے وڑا محمد جاڑوک ءِ طرزانی ہڈ کنوک بورل کسرکندی، عمر جمالی، تاج محمد تاجل، خیر جان، استاد رحمت، استاد شفیع ستار، غلام رسول دینارزئی و ایدگہ بازینے بنت۔ محمد جاڑوک ءِ بینجو جنوک استاد رحمت، استاد جمعہ، تاج محمد تاجل و شیدوک بغدادی والا بنت۔ و ہمے وڑا محمد جاڑوک ءِ ڈول ءِ سرا دائم ءَ بورل کسرکندی و عمر جمالی بنت۔ و ہمے وڑا محمد جاڑوک ءِ باجہ یا ہارمونیم جنوک استاد خیر محمد کہرو و آغا پیز بنت۔ و اشاں ہا دور ءِ اے گہتر و شرتریں سازی و طرز پیم کنوک و جنوک محمد جاڑوک ءِ گونا ہما وڑا ہمکاری کننت کہ اشانی ہڈ کتگیں و اشانی پیش کتگیں چیزان تا روچ مروچی نمیران انت و جاہ منتگ انت کہ جہان اشاں گوش بدارنت و انشاءاللہ تم ساز و زیمل است اشاں ماندگار بنت و پشت کپنت۔ محمد جاڑوک گوں سید ملنگ شاہ ءِ لوگ مردمان و آئی ءِ جند ءَ و آئی ءِ شاعری ءَ سکیں مزنیں حب و واہگے داریت و آئی ءِ گیشتریں شعران گوں وتی پرسوزیں توار ءَ گوشیت و نمیران کنت۔ جاڑوک ءِ پہلا جو ریکارڈنگ استیں، جو شاہ لاہوت ءِ نام ءِ سرا، شاہ ءَ رواں من کدی لاہوتی باں۔ تو جاڑوک ءِ پہلا ریکارڈنگ ہے۔ تو ایشی ءَ چہ بعد جو استے جاڑوک ءَ بازیں گانے جتا۔ تو آ گانے ءَ چہ بعد جو استے پدا جاڑوک ءَ رفتہ رفتہ بازیں ریکارڈنگ کو۔ تو یک دور انچی بھی ات، سید ملنگ شاہ آل نورانی مئے واجہ مرشد، تو آئی ءِ نماسگانی سور ءَ سائیں طفیل شاہ اور سائیں حنیف ءِ۔ تو ایشانا آ دورا جو استیں انکا ساریا مئے پاکستان ءِ ریشما جو استیں وتی محفلانی توکا لوٹائینتگا، لیکن ریشما جو استیں سہ روچ باقی محفل ءَ پش کپتا یا جواب داتگا۔ تو آئی ءَ چہ بعد جو استیں پدا یعنی جاڑوک ءَ آفر کت۔ تو جاڑوک ءَ جو استیں بالکل جو استیں آئینی انچیں سمجھے کہ حساب ءَ دھوکہ ہی بیت۔ حالانکہ واجہ ملنگ شاہ ءِ شاعریاں چہ جاڑوک ءِ آواز ءِ توکا خدایا جو استیں یک اور جو استیں ایک طاقتے داتا بیتا۔ تو لیکن آ محفل ءِ توکا جاڑوک ءَ جو استیں سمجھو پورے محفل ءِ شپا جو استیں جاڑوک ءَ بھی آ جواب دات۔ تو جاڑوک ءَ پدا اے محفل ءِ جواب دیگا چہ بعد جو استیں پدا جاڑوک ءِ آواز مسلسل جو استیں بالکل خراب بی اور جاڑوک ءِ آواز بھی بند بی کہ چیا سید زاد بیتگا۔ تو ہو نہیں سکتا ہے کہ آئینا جو استیں جاڑوک ءَ انچیں بددوائی داتا۔ تو ایشی چہ بعد جو استیں پدا نادر جو استیں نادر شاہ عادل تو آئیا کمو رحم یت جاڑوک ءِ سرا کہ چاہتے یار باز غریبیں مردمے اور مئے بلوچی خاص مزنیں فنکار ہیں، ایشی آواز چیا چو نشتا؟ گڑا نادر شاہ عادل ءَ جو استیں وتی ماتے گنا بی بی ناز بی بی ءَ گا، انچو کہ آ وت بھی یک شاعر ہے، مئے بلوچانی توکا مانل گوشنتی، مئے مانک جو استیں۔ گڑا آئی ءَ نادر شاہ جو استیں پدا وتی ماتے گنا گپ کن، اشی اماں ما رواں جاڑوکا کاراں، من وتی یک گانے ریکارڈنگ کنائیناں۔ تو جو استیں کہ آئی ءَ را جو استیں کہ دوا بکن تاکہ من یہ آواز ماواز صحیح ببنتے۔ ہر چیزے جو استیں کنوک جو استیں رب ذات ہیں، لیکن شما ایسے ہو سکتا ہے شما آنے بددوائے داتا، تو وتی جڑا چیزا یہ ببخشے۔ تو نادر جو استیں نادر شاہ کے پدا جاڑوکے گورا، گڑا جاڑوکا زوری۔ تو جاڑوکے گنا جو استیں مثلاً آبرالا نہ کنتے، جاڑوکا با پدا وتی ماتے گورا، بی بی ناز بی بی ءَ گا، گڑا جاڑوک اودا معافی لوٹی، توبہ زاری کن، گڑا ہا جو استیں پدا جاڑوکا جو استیں آپ دم کن داں، پدا جاڑوکا آپاں وا، پدا نادر شاہ جو استیں عادل، آ پدا بادشاہ ما ریکارڈنگ ءَ کنگا۔ تو نادر شاہ ہمیں شاعری جو استیں خاص کر وتی واسطہ جڑا من جاڑوکا آفر کتا، آ جو استیں آترا تئیگاں درداں دلیگاں۔ تو اے بیتے نادر شاہ شاعری، آترا تئیگاں دلے درداں دلا دار۔ بلوچی ساز و زیمل ءِ پر برمشتر و ترپناکتریں مئے ہے استاد محمد جاڑوک۔ شابک لین ءَ ردیت، ورنا بیت، آروس کنت۔ واجہ جاڑوک ءِ چار مردین چک بنت و دو جنین چک۔ ہمے وڑا داں زند ءِ گڈی ساہتاں شابک لین ءِ مردم چہ ہے پر برمشتریں ازمکار و شر اخلاق و شر گپتاریں ازمکارا یاد کننت۔ اے گوشانا، من مراں قبرا منینگا چوک چار رایا کنت۔ من مراں قبرا منینگا چوک چار رایا کنت۔ گروگ ءِ بدلا منینگا چاپ نازکا جنت۔ واجہ ملنگ شاہ ءِ پاناتا وتی ابدمانیں جاہا سر بوت۔ مئے مروچیگیں سنج ءِ پر برمشتریں استال، پر رنگتریں رنگ واجہ محمد جاڑوک۔ من مراں قبرا منیگا چوک چار رایا کنے۔ گریوگے بدلا منیگا۔ شوق نازیکا جنے۔ من را بازیں مرتا باز کرندا بنی۔ من را بازیں مرتا باز کرندا بنی۔ کس نندی دا پاک نہ بندی راستیا باور کنے۔ جانی من مرتگوں شما زندگ بزانے، من اول آیاں شمے۔ من مرتگوں شما زندگ بزانے، من اول آیاں شمے۔ پر منا قبرا کنے یا مکان پر کنے۔ قبر تنکے کہ خوف ترسے، دمگنے جست پرسے۔ آ کنا عربی زبانا واجہ منن شاچے کنے۔ آ کنا عربی زبانا واجہ منن شاچے کنے۔ منن شاہ چنکو زندہ وتی رائے خدا وتی منن۔ اچنکو زندہ وتی رائے خدا وتی منن۔ وقتگے تو آقا تیرا نی خدا یاد کنے۔ من میرا قبرا منیگا چوک چارا کنے۔ آسرا تئی گدل دردا دلا دارا۔ آسرا تئی گدل دردا دلا دارا۔ گوں گماں دلگوش نوں، گوں گماں دلگوش نوں، من کجا لالا؟ آسرا تئی گدل